اڙي ڇورا مغز خراب ٿيو اٿئي ڇا؟ سگنل ٽوڙي ٿو وڃين. اتي بيهه تنهنجو چالان ٿيندو. بابا رٽائر ٿي ويو آهيان پوء به پيٽي ۾ پراڻي ڊريس پايون پنهنجي عادت ضرور پوري ڪري ڇڏ مان کي ته مان وڃان خبر نه اٿئي ته مان ڪهڙي کاتي ۾ لائين مين آهيان. سڀ خبر آ سڀ خبر آ تون رڳو اهو ٻڌاء اها تار ڪاٿو چورائي آيو آ؟ او بابا چورائي نه آيو آهيان هي لاهي آيو آهيان لاهي. ها؟ ها. اڳي ته ماڻهن جون کلون لاهيندو هئين هاڻي وري تارون لاهڻ شروع ڪيون اٿئي. بابا ماڻهو به ته ڏسو نه ڪونڊي هڻي ٻه ٻه ٽي ٽي اي سي ويٺا ٿا هلائين پيا. مجبورن اسان کي به تارون لاهڻيون پونديون نه. اڙي ابا ته پوء اڳ ۾ نه هيرايو ها نه. اهو چوندا ناهن ته اڻ هيريا نه هير، هير نه ڀڃ هيرن جي. هاڻي وري تارون لاهيندا ٿا وڃن. بس ابا هٿ جي وڍي آ. تڏهن ته چوڏهين به جواب ڏئي پيڪي هلي وئي نه. او ابا اها ان ڪري ڪونه وئي آ، اها لوڊ شيڊنگ جي ڪري هلي وئي آ. ابا ته نه ڪرائي ها چوري، نه ٿئي ها لوڊ شيڊنگ، هاڻي ته پٽ گهر کي لڳي ٿئي. بس ابا لڳي ٿو ته مان کي به پنهنجي پوٽن کي ٻڌائڻو پوندو ته اسان وٽ به ڪا بجلي هوندي هئي. ها چائي، بجلي اڃا ڪونه آئي آ ڇا؟ ڪنهن ورتو منهنجو نالو؟ ڇو ورتو منهنجو نالو؟ ڇا جي لاء ٿا وٺو منهنجو نالو؟ ها؟ بريڪ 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 ڏسي به اٿي ته ڏاڍي بتي ٿي ٻري، ڪندي تنهنجو ايڪسيليٽر جي پير، ڪجهه بريڪ به هڻندي ڪري. بس بس ايڏي بريڪ به نه هڻ ته ليبر نه گسي وڃن. ڏاڏا تون منهنجو فڪر نه ڪر. ڏاڏا نه چئو نه چئو ڏاڏا، اهو ڏاڏا چئي روز منهنجي ڪلو موبل ساڙي ٿي ڇڏين. مان ته پنهنجي پوٽي نديم جو ڏاڏو آهيان، تنهنجو ٿورئي. بجلي تون اچي وئين؟ نه آئي ناهيان، مان ڪا واندي آهيان؟ ها ٻين گهرن جو به ڪم ڪرڻو هوندو آهي، مون کي رڳو هن گهر جو ڪم ناهي ڪرڻو هوندو يا تو وانگر ٿنڀي تي چڙهي رڳو تار ڳنڍڻي ناهي هوندي. ڇا ٿيو؟ بجلي ايترو گرم به نه ٿي، ڪٿي سرڪٽ نه شارٽ ٿي وڃئي. هل بلي، توهان منهنجو فڪر نه ڪيو، پنهنجا سرڪٽ بچايو. اڇا ڳالهه ٻڌو، منهنجي لاء نيرن تيار ڪئي اٿو؟ ها ها، اهو ڇا ٿي چوين؟ توکان سواء هن گهر ۾ ٻيو ڪير آ جيڪو نيرن تيار ڪندو؟ صبح سان اسان کي چانهه ۽ پاپو به تنهنجي هٿن جو نصيب ٿيندو آ. جي تون نه اچين ته اسان ته بک مري وڃون. چڱو هاڻي چڱو، گهڻي ڊيگهه نه ڪر. پري ٿي، پري، هٽ، ايڏي ڪاڏي، هيڏي ٿي. هيڏي وڃون، هيڏي ڪاڏي وڃون. بابا، نوڪرياڻي ٿي ڪري مالڪن سان ايترو ٿي ڳالهائي پئي، هن کي توهان ڏاڍو مٿي تي چاڙهي ڇڏيو آهي. ڀلي ڳالهائي، ڀلي ڳالهائي. ابا، ان جو رعب ۽ تاب مرحومه ماڻهين جون سڪون لاهيندو آ. او ابا، او ابا، الله کي مڃ، هن عمر ۾ ته اوور ٽائيم نه ڪر. خبردار! جو هن جي باري ۾ ڪجهه غلط سوچيو به اٿئي. اڙي هيڏي، هن کي پگهار ڪير ڏيندو آ؟ تون ڏيندو آهين؟ نه، اها ته توهان پنهنجي پينشن مان ڏيندا آهيو. ها، ته پوء حق جو به اوترو هلاء نه جيتري تنهنجي حيثيت آ. گانو، توکي ڪيئن خبر پئي ته مان چور آهيان؟ اهي هي جو هر پاري ۾ ڪنڍي هڻي ڏئي بجلي ٿو چورائين، اڃا نه سڃاڻئي؟ ۽ هي جيڪو گهر جي نوڪرياڻي بجلي سان روز ٿو ارٿ ملائي، مان نه ڏسندي آهيان ڇا، انڌي آهيان ڇا؟ اڙي ڇورا نديم آهين ڇا؟ ها ڏاڏا. ڏاڏا توکي ته خبر آ ته مون کي اداڪاري جو ڪيڏو نه شوق آ. اڄ منهنجي دل چيو ته هي رول پسند ڪيان. او پسند جا پٽ! اڙي هيڏي ماء جا ڪپڙا پائي ۽ پيء جي اڳيان مجرا ٿو ڪرين پيو. مان چوان ٿو لاهه ڊريس اتي جو اتي، لاهه ڊريس اتي جو اتي. بابا هتي هي سڀ ماڻهو مون کي ڇا چوندا؟ اڙي ڇورا! ڇڏ پيء جي پچر، هن سڃي منجهان ڪجهه نه ملندي. هتي اچي ٻه ٽي ٺمڪڙا ڏيکار ته نوٽ گهوريانء نوٽ. صدقو وڃانء ڏاڏا، صدقو وڃانء. هو مور ڙي ڏاڏا الا، مور ڙي ڏاڏا الا، او لڳي دل تو سان. ڏاڏا تون ڪيڏو نه سکي آهين. هي تنهنجو پٽ ڪانتي ويو؟ واري پڙ ڏاڏي تي. هه ڏاڏا مون کي اهو ته ٻڌاء، هيء گهر ۾ ڪهڙي نوڪرياڻي رکي اٿو؟ جيڪا نه گهر جي صفائي ٿي ڪري، نه ٽيم تي تنهنجي پوٽي کي چانهه ۽ پاپو ٿي ڏئي. هاء هاء هاء. ابا، ابا، ان کان امان ڪيڏي نه ڀلي هئي. صبح سان اٿڻ سان ئي منهنجي ڪمري ۾ چانهه ۽ پاپو کڻي ڏئي. هاڻي ته ڏاڍو ڏکيو آهيان. او ابا، ابا نديم. چيو ڪيائين. چانهه ۽ پاپو کائڻو اٿئي نه ۽ پراٺو. تون وڃ ماء کي پرچائي وٺي اچ نه. هل. نه ڇورا نه، تنهنجو ڪم نه وڃي. بجليء کي آزاد به پاڻ ڪيو اٿئي ته زور به پاڻ لوڙي. ڪنهن ورتو منهنجو نالو؟ ڇو ورتو منهنجو نالو؟ ڇا جي لاء ورتو منهنجو نالو؟ مون ورتو تنهنجو نالو، مون. ٻئي ڪنهن کي طاقت آ؟ هي ڇا؟ منهنجي هوندي توهان ٻي نوڪرياڻي رکي آ؟ ظلم ڙي! هي الله، هي الله، منهنجي دل ٿي چئي ته مان توسان گڏجي رهان ۽ تنهنجي گهر جي ڪم ڪار ۾ تنهنجو هٿ ونڊايان. ها، ۽ پوء ته تنهنجي ڏاڍي مهرباني. صدقو وڃي، تون جيڪڏهن اها اجازت ڏيندينء ته مان سڄو ڏينهن تنهنجي نوڪري ڏيندس. ها، آئي ڪاٿان؟ اڙي پري ٿي، ماء جي ڊريس پائي ان جي اختيارن جو ناجائز استعمال نه ڪر. وڃ، وڃ ماڻهو ٿي آ. هي ڪير آ؟ ماڻهو ٿي جا. بابا، مان ڪهڙو گڏهه جو پٽ آهيان جو ماڻهو ٿي جان. اهو ڇا آهي؟ اهو ڇا آهي؟ آهي ڇا؟ بجلي، هي مان وارو پٽ ايڪٽر نديم اٿئي، نديم. ندو، تون مائين جي ڪپڙن ۾ ڪيڏو ڀلو ٿو لڳين. سچي؟ ته پوء هاڻي وڃ، وڃي مرداڻا لٽا اندرون پائي، تون منهنجو هيرو ٿي وڃ ۽ مان تنهنجي هيروئن. هل چنڊ تي چڙهي تڪ ڳالهيون ڳجهون ڪيون، بي درد لوڪ بند کڻي در. هٿ ڪڍ ڄٽ جا پٽ. ڀيڻ جي هوندي ڌڻ تي قبضو، تو هن کي نڌڻڪو سمجهيو آ ڇا؟ او ڏاڏا، ڌڻن واري آ پر ڪڏهن ڪڏهن اسان به پٽڙي تون لهي ٿا وڃون. تڏهن ته اهڙا اشر اٿو. آ مان اچان ٿي. ها؟ وري اچي ٿي. هڪڙو منٽ بيهه. اچي ٿي ته پوء وڃي ڇو ٿي؟ ها؟ هل آهي پيء منهنجو پر حرام کائي کائي هڏا ئي حرام ٿي ويا اٿس. اڙي ابا توکي خبر ناهي بجليء جي مون 66 ڪي وي ڪرنٽ واري نوڪرياڻي رکي اٿمانء متان ائين سمجهيس هلڪي ڦلڪي کي ته هڻي سٽي ٿي وجهي. ها واقعي ڏاڏا. ان بجلي جي ويجهو وڃڻ خطري کان خالي نه ٿئي. بابا مان ته هلان ٿو ڪمري ڏي، پر ڏاڏا ٿورو هوشيار رهجان، متان اچي وڃي ان بجليء جو ڪرنٽ ۽ پيو هجين ٻاهر پول جي هيٺان. الله! ڪاڏي؟ مان اچان ٿي. صفائي ڪير ڪندو؟ مان اچان ٿي. بجلي. ماء سوئيٽ بجلي، اڄ منهنجي دل ٿي چوي ته هن منهنجي پسند جي ريڪارڊ تي تون مون سان گڏ لال ڦيري ڏي. لال ڦيري ڏيان؟ آئو. پر ان جا چارجز الڳ ٿيندئي. مهيني ۾ پگهار جو وٺين ٿي ته پوء هي ماضي جي خوبصورت ريڪارڊ هلائڻ تي اضافي سرچارج ڇو؟ منهنجي ڳالهه ته ٻڌ. هي جيڪي تنهنجا رڪارڊ آهن، اهي مان پنهنجي مٿي ۾ هڻندس، ها، هار ٺاهي ڳچيء ۾ پائيندس، يا لاٽون ڪري ڦيرائينديسانس، ها، مان ڇو ٻڌائي؟ ها، هاڻي ڳالهه ٻڌ، هيئن ٿا ڪيون، هي تون وٺ 50 رپيو ۽ هن رڪارڊ تي مون سان گڏ لال ڦيري ۽ گل ڦيري ڏي. هل، ٺيڪ آ، هل آ. اڙي گهڙيء گهڙيء هسندو ڏسان. اي ڪلام ڇو بند ڪئي؟ 50 روپيو پورو ٿي ويو نه؟ 50 روپيو پورو ٿي ويو؟ ايڏو يونٽ مهانگو ٿي ويو آ ڇا؟ شڪر ڪري ته ٽيڪس نه ٿي وٺانء. چڱو هاڻي مان وڃان ٿي. او بجلي! بجلي! تون حڪم ته ڪر، مان اينڌن خرچ ڏيڻ لاء به تيار آهيان. پر تنهنجي اها اک ٻوٽ ڏاڍي خراب آ. پل ۾ روشني، پل ۾ اوندهه، اچي به پنهنجي مرضيء سان، وڃي به پنهنجي مرضيء سان، ڪڏهن. چڱو هاڻي چڱو. ڀلجي پئين ڇا؟ ڀلجي ڪونه ويم، تنهنجو مٿو ڦري ويو نه، مان چيم چڱو چڱو هاڻي بس ڪر. هل چڱو چڱو ٺيڪ آ. بابا بابا بجلي وئي ڇا؟ ابا تون هوندي جاتي اتي بجلي هوندي. آفيس ۾ به بجلي ڪونه، گهر ۾ به بجلي ڪونه، ماڻهو وڃي ته وڃي ڪاڏي آخرڪار. سسٽم. پٽ، پٽ هن دنيا جو هڪڙو سسٽم آ، جنهن تحت هي سڀ ملڪ هلن ٿا. توهان جو ڪهڙو سسٽم صحيح آ؟ بابا اسان وٽ به هڪڙو سسٽم صحيح آهي، جي پئسا ڏي ته ڪم ٺهه پئه، نه ته جائز ڪم جي لاء به وتو رلندو سالن جا سال. هي اڄ ڀلا ڪهڙي وڻ جي هيٺان لنگهي آيو آن؟ صفا ڪامون سچار لڳو پيو آن. او ابا، اڄڪلهه هر ڪوئي اڙجي ويو آ، مجبورن اسان کي به سچ ڳالهائڻو ٿو پئي پيو. ها ها، ٻارن کان. اهو ته تنهنجي محڪمي کي ڏسي خبر پوي ٿي ته تون ڪيڏو ايماندار آن. او ابا، او ابا، ڪاڏي ٿا وڃو پيا؟ گهر ۾ نه بجلي نه پاڻي، تنهنجي مٿان ويهي جهاڙ رکان ڇا؟ وڃان ٿو باغ ۾ ڪنهن وڻ جي ڇانوري هيٺان ويهي هوا کائڻ. او ابا، ملڪ ڌڻين وڻ وڍائي کائي ڇڏيئي، هاڻي وڃي ڪانڊيري هيٺان پگهر سڪاء. هاء هاء! اهو به شڪر ٿيو جو اسان وقت ڀلو گذاريوسين. آگي آگي خبر ناهي الائي ڪيا هوگا. ڪيا وري ڪيا هوگا، ٻيڙا ئي غرق هوگا اور ڪيا هوگا. اري محبوب تون آ ڇا؟ پر هي تنهنجا حال ڪنهن ڪيا آهن؟ ماما محبوب نه ماما مان محبوب نه آهيان ماما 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 منهنجي محبوب کي ته پرڻائي ڇڏيو ماما خسي مان محبوب نه آهيان مان عاشق آهيان عاشق. پر عاشق پٽ مون کي تون اهو ته ٻڌاء ته هي تنهنجا حال ڪنهن ڪيا آهن؟ ڪنهن توکي زنجير هنيا آهن؟ ڏس ني ماما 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 هاڻي ته زيبيء جي شادي به ٿي وئي ني ماما ها ماما حقو بنا ٻڌو اٿئون ماما. هاڻي مان ڪهڙو هن کي گهرئون وڃي ڀڄائيندم. يار محبوب، تون ته سياڻو آهين. محبوب نه چيو. آپ آپ مان عاشق آهيان عاشق. ها. پر عاشق پٽ، مون کي تون اهو ته ٻڌاء ته زيبيء جي شادي ڪنهن سان ڪرايون؟ او ماما، زيبيء جي شادي پئسي سان ڪرايون. سناف، ڪيش، ڪيش. ها. معنيٰ تون سناف ڪنگلو. ماما، ماما هتي جيڪي به ڪنگلا آهن ني، ها، انهن کي ٻه ٻه بنگلا آهن. ها، ٽي ٽي ڪارون اٿن ماما. ها، ٽي ٽي ڪارون، چار چار ڀوريون. ها ها، ۽ پنج پنج سايون به اٿن. سايون؟ ها. سايون ڇا مطلب سايون؟ سايون ماما، سايون معنيٰ، سايون معنيٰ سنگتياڻيون. پنج پنج اٿن. ها ها. ماما، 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 مون وٽ به ماما هڪڙي منهنجي لئي سنگتياڻي هئي ماما، ماما اها به کسي آ ماما، ماما مان کان کسي آ ماما، ماما لڪاپور جو شهر ئي لٽجي ويو ماما، ها ماما، ماما وري، ماما وري چون ٿا ڪا شيء نه ٿيندئي. يعني ڪي سسئيء وانگر تنهنجو ڀنڀور ئي لٽجي ويو. ها ماما، ها ماما، ها. ماما، ماما توکي خبر ناهي ماما؟ نه. غريب جو هتي ڪوئي به ڪونهي ماما، ماما، ماما غريب جو ڪوئي به ڪونهي. نه، نه. ها، ها، ڪوئي ڪونهي. اما، اما چوندي، اما چوندي. ساون جا سالا به کوڙ، ها ساون جا سالا به کوڙ. ماما غريب جو ڪو ڀيڻيو ئي ڪونهي. ها. تون گهٻراء نه، مان تنهنجو ڀيڻيو ٿيندس. چپ! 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 ٻڌئي نه منهنجو بابو، هڻئي نه مون وانگر زنجير. ها. ڇو جو، ڇو جو هن دنيا ۾ ٻه ماڻهو ئي زنجير هڻي سگهندا آهن، بس ٻه. هڪڙو، هڪڙو منهنجو محبوب، ٻيو مون وارو بابو. ها. پٽ، پٽ، پيء جا زنجير ته ڇنائي ڀڄي آئي. ها. هاڻي محبوب جا زنجير ڇنائي ڏيکار ته خبر پوئي. ماما، ماما اهي نه ٿا ڇڏن يارا. اهي محبوب وارا زنجير نه ٿا ڇڏن. ماما، ماما، ماما اهي نه ٿا ڇڏن ماما. ماما، ها بابي هاڻي ڇڏي ويا. ماما، ماما محبوب وارا ڇڏن ئي نه ٿا. اڙي تون اتي بيٺو آهين؟ ڪيڏو ڳوليو اٿم، ڪٿون ڪٿون گوئيون ڏئي ڀڳو آهيان. هل گهر هل. چاچا، چاچا، توهان هن سان پيار ۾ پيش ايندا ڪيو، هي پنهنجي وس ۾ ناهي. ابا عظيم، تون ڇا ٿو سمجهين ته هي مون کي پيارو ناهي؟ اولاد سڀ ڪنهن کي پياري هوندي آهي. هر ڪو پيء ماء الله کان دعا گهرندو آهي ته منهنجا مولا مون کي پٽ جي اولاد ڏي، جيڪو منهنجو سهارو بڻجي، منهنجو ڪلهي ڪانڌي ٿئي، منهنجو وارث ٿئي. پر عظيم، الله مون کي اولاد ته ڏني، پر ان جا حال اهي آهن. هي چريو ناهي. هن جو دماغ خشڪ ٿي ويو آهي ۽ گهر ۾ رڻ ٻاري ڏنو اٿئي. جيڪڏهن ٻڌوس نه ته گهر وارن سان ٿو وڙهي. چوي ٿو ته مون کي زيبي آڻي ڏيو. هاڻي هجي زيبي ڪوڏي ته مان بازار مان خريد ڪري آڻي هن کي ڏيان. پرائي ڇوڪري ڪٿان ايندي؟ ماما! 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 مان کي بچاء ماما! ماما هي به انهن سان ٻڌل اٿئي. هي انهن سان بابو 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 ٻڌل اٿئي انهن سان. تون چاچي سان گهر هل. مان زيبيء سان ڳالهايان ٿو پيو. ها ماما، زيبيء سان ڳالهائيندين؟ ها ماما. بابا، بابا مامو ڳالهائيندو ماما. مان کي تون هل، تون هل چاچي سان گهر، مون کي تنهنجو گهر ڏٺل آ، مان زيبيء کي وٺي اچان ٿو پيو. ها ماما. ماما، ماما، بابا مون ايندي، ايندي، ايندي. ها، ايندي، ايندي، ايندي. ماما، ماما، ماما پر ڳالهه ته ٻڌ. ها. چون ٿا ڪا شيء نه ٿيندئي. ٿيندئي ٿيندئي. ها ماما بابا ٿيندئي ٿيندئي ها ها ٿيندي نه. ماما. ماما ڪا شيء نه ٿيندي ماما. اڙي ٿيندي ڙي ٿيندي. ٿيندي بابا ٿيندي ٿيندي مان وڃان چڱو ماما. ماما ماما جائي واه سڀ چون ٿا ڪا شيء نه ٿيندي. ٿيندي ٿيندي. ها ٿيندي بابا بابا ٿيندي. ها ٿيندي ٿيندي. بابا ڏاڏو ڪاڏي ويو؟ پٽ تو وارو ڏاڏو پنچر ٿي پيو. ها اڄڪلهه ماڻهو به پنچر ٿيڻ لڳا آهن ڇا؟ ڇا لاء ته هتي بجلي ڪانهي ڪا. پر بابا ها اهو ته ٻڌاء ڏاڏو هوائي ڀرائڻ ويو آ؟ منهنجو مطلب اهو ته ٻاهرئون بابو پارڪ مان هوا کائڻ ويو. چير هتي بجلي ڪانهي ڪا انهي جي ڪري ويو آ ٻاهر. ڪنهن ورتو منهنجو نالو؟ ڇو ورتو منهنجو نالو؟ ڇا جي لاء ورتو منهنجو نالو؟ توهان کي ته خبر آهي ته مان گهڻو ناهيان ڳالهائيندي، گهڻي ڪنهن سان ڊيگهه ناهيان ڪندي، پوء بار بار منهنجو نالو ڇو ٿا وٺو؟ بجلي، مون کان سواء تنهنجو ڪير نالو ڪونه اي ورتو. عمر ڏسيس، حالت ڏسيس. او بابا! هتو واري صاحب جي فون آئي ٿي ته ڳڙهي کيري ۾ پول ڪريان وڃي سڌا ڪراء. هيڏي لعنت گهڙي نه سهندين هان. ڳالهه ٻڌ، پول ڪرين ڳڙهي کيري ۾ منهن چوڪڙو ڪم ڙي پولن سان. جي نه وئين نه ته تو واري نوڪري آ خطري ۾. پر جيڪڏهن مان اوڏانهن ويم ته هتي بجلي خطري ۾. ڇو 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 مان ڇو خطري ۾ آهيان؟ مان ڪا اهڙي تهڙي آهيان، ڪنهن سان ڊيگهه ڪندي آهيان، گهڻو ڳالهائيندي آهيان، پوء مان ڇو خطري ۾ ويندس؟ ها يا تو وانگر ڪنهن پول ۾ چنبڙي پوندي آهيان هروڀرو. بس ابا ٻڌئي؟ چوي ٿي پول ۾ توهان کي چنبڙي نه پوندي آ، معنيٰ تنهنجي بجلي وٽ ڪا عزت ئي ڪانهي. هاڻي وڃ، وڃ وڃي پول سڌا ڪراء، ڇو ٿو بجلي جي هٿون پنهنجا پڪڙ پانا کسرائين. بجلي، تون به ائين ٿي چئين؟ ها، مون ڇا ڪيو؟ هونء توکي خبر ناهي. بار بار توکي ٻڌايان ته مان هروڀرو ڪنهن سان ڊيگهه ناهيان ڪندي، هروڀرو ڪنهن سان ڳالهائيندي ناهيان. مان گهڻو ڳالهائيندي آهيان تون ٻڌاء مون کي. ها يا ڪيترن گهرن جو ڪم ڪندي آهيان، ڪيترن گهرن جو ڪم ڪندي آهيان ۽ روز تو جهڙن ردي مالڪن سان منهن ڏيڻو پوندو آهي. بس ابا! بجلي جي بي سري وات مئون تنهنجي لاء ردي لفظ نڪرڻ ٻوني مرڻ جو مقام آ بابا ٻوني. ٺيڪ آ ٺيڪ آهي بجلي ٺيڪ آ اچي بابو منهنجو بابو قديم اچي ته انهي کان ته مان فيصلو ڪرايان بيهه. ها هيڏي ڳالهه ته ٻڌ نديمڙا. اهو تون ڇا ٿو چئين ته منهنجو وات بي سرو آ، مان خسيس نوڪرياڻي آن، ها؟ توکي ته خبر آهي ته مان گهڻو ناهيان ڳالهائيندي، گهڻي ڪنهن سان ڊيگهه ناهيان ڪندي. او منهنجي سهڻي سهڻي بجلي، اهي لفظ سڀ منهنجي پيء جي لاء ها، تنهنجي لاء ٿورئي ها. تون ته اسان جي گهر جو نور آهين، جون مهيني ۾ به جنوري آهين. توکي ڏسي ٿا نيڻ ٺرن، سيء ۾ ٿا لڱ ڏڪن. ايڏو ڇو ٿو ڳالهائين؟ ٺيڪ آ، ٺيڪ آ، سمجهي ويس. ان جو مطلب ته تون به وات ڳاڙهن ڇورن وانگر عشق ٿو ڪرين، ها؟ ڳالهه ٻڌ، مان ڪا اهڙي تهڙي آهيان؟ مان هروڀرو ڪنهن سان ڳالهائيندي آهيان، هروڀرو ڪنهن سان ٽرائي ڪندي آهيان، ها؟ ته پوء تون منهنجي لاء ائين ڇو ٿو چئين؟ هڪڙو ڪم آ تو ۾. هي هي محبوب حڪم ڪري عاشق نه مڃي حڪم ته ڪر. ايڏا ڏند ڇو ٿو ٽڙين. اهو 200 روپيا ته ڏي اڌارا. 200؟ هائو. هي هي جي تون حڪم ڪرين نه ته مان ڏاڏي جي سموري پينشن جا پئسا تنهنجي مٿان گهوري ڇڏيان. بابا جي پگهار ڇو نه؟ نه ڪو. بابي ٽڪي ٽڪي لاء سڪايو آ. الله حياتي ڏي منهنجي ڏاڏي کي. پئي ٿي ان جي وانگار هلي، پئي ٿي ان جي وانگار هلي. بجلي تون به ڪڏهن ڪڏهن وانگارن جي ٻچي جو خيال ڪندي ڪر. اوء ڇا ٿو چئين؟ دماغ خراب ٿي ويو اٿي ڇا؟ مان ڪا اهڙي تهڙي آهيان؟ ڪنهن سان گهڻو ڳالهائيندي آهيان؟ ها ڪنهن سان ڊيگهه ڪندي آهيان؟ ڪيترن گهرن جو ڪم ڪندي آهيان. مون وارو مامو مون کي بنگلن تي ڪم ڪرائي انهن ئي پئسن جي جوئا کيڏندو آهي پر اڄ تائين ڪنهن کي دانهن ڏني آهي؟ ها؟ گهڻو. او بجلي ڪاوڙ نه ڪر، ڪجهه وولٽيج کي گهٽ ڪر. تو ۾ ايڏو ڪرنٽ آ جو توکي ڏسڻ سان ئي منهنجو ساهه مٺ ۾ بند ٿو ٿي وڃي. چڱو هاڻي چڱو، مان هڪڙو ڪم چيو. هي وٺ 500 رپيا. ها وڏي مهرباني. رات بابي ۽ ڏاڏي کان لڪي سئنيما تي فلم ڏسڻ هلنداسين. اوئي! چيائين ڇا ٿو؟ ها چيائين ڇا ٿو؟ مان ڪا اهڙي تهڙي آهيان؟ ها 500 ڏئي ڪري 3 ڪلاڪ تون مون کي سئنيما ۾ فلم ڏيکاريندين؟ مان ڪا آواره ڇوڪري آهيان جا تو جهڙن آواره ڇورن سان گهمندي آهيان؟ ها؟ او او بجلي رڳو فيس ئي فيس ٿي گهڻي گهمي، زندگي گذارڻ لاء ارٿ جي ضرورت به پوندي آ. چوي ڇا ٿو؟ چوي ڇا ٿو اهو ها؟ مون به اچي ڏاڏو، مان ان کي تنهنجي دانهن ڏيان ٿي، اچي. نه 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 بجلي، ڏاڏي کي دانهن نه ڏجانء. اڳ ۾ ئي ڏاڏي توکي منهنجي ڪمري ڏي چانهه کڻي اچڻ کان به جهليو آ. جي اها ڏاڏي کي دانهن ڏنئي ته هڻي ڇڏيندو منهنجي پيار تي ڪرفيو. هڻئي ته اڪو هڻئي ڪرفيو. تون گذريل 13 ڏينهن کان مون کي لائين پيو هڻين. 13 ڏينهن، 13 ڏينهن، 13 ڏينهن ته سهڻل سائين رڳو توکي تڪيندي گذريا آهن. يانس. انهن 13 ڏينهن جو حساب ڪير ڏيندو جيڪي تو منهنجي دل تي سڌا تير هنيا آهن، تير. اوئي! چئين ڇا ٿو؟ ها؟ چئين ڇا ٿو؟ مان تير هلائيندي آهيان، مون وٽ تيرن جو دڪان آ، مان ڪا اهڙي تهڙي آهيان جهڙو تو مون کي سمجهيو آ. تيرن جو تو وٽ دڪان ناهي، گدام آ، گدام. ها؟ هي ڏس، هي ڏس منهنجو سينو چيري ڏس، جيڪي تنهنجي انهن ڏائڻين اکڙين منهنجي دل تي گهاو ڏنا آهن. ڪنهن کي دانهن ڏيان، ڪنهن کي دانهن ڏيان. چڱو.